Geçiyor. Gel abi gel. Gel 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 gel. Araçlar kapıda kalmasın. Başı o taraftadır. Bak buradan sen de bana son bir hatıra bir yazar. Abi size zahmet yolu açalım. الله أكبر بسم الله. الله أكبر اللهم صل. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. لروحه وأرواح جميع المؤمنين الفاتحة. Sen Seni böyle gel. Bu tarafa bu tarafa. Abi o tarafa. Ters çevir. Allah hele hele hele. Tamam. Tamam. Hazırım. عليك سلام الله يا عبد الله بن عبد الله وأمته. سلام خدا لسرتبي يا مراد. ئەم ناخوازن تشتێکی زێدە خەبەر بدن. لێگەلی خۆرتە مراد خۆرت بوو. ئەمە حەمد خۆدارە بێ مراد د عەمرێکی هندکدا عەمەلێکی زاح صالح خستە عەمەلە خستەوی عەمرێ هندکدا. تەک تەسەلیامە بۆ وەفاتە برایەمەی مراد عەمەلێوی صالحە خزمەتاویە ئیسلامیە ئەواناتێ ئەن تەسەلیامەی مەزنە. ئەم ژی vê دەژبیر نەکن. مەیزێنن مەبرای خوا تەبلی واقان برای عەزیز مەبرای خوا بدەستێ خوا بتەنێ خستە بنێ vê عەردا هاردا. بکەفەنێکی مە خستە بنێ عەردێدا یەک تشتێکی کو هەواڵتیە پێرە دکێ ئەو ژی عەمەلێ ویە. یا ربی تو عەمەلێ وی ناکێ بزێدەبوونی ژێ قەبوول بکێ. یا ربی تو جهێوی لە ئاخرەتێ ji دنیای خۆشتر بکێ. یا ربی تو مەقامی وی ناکێ ji مەقامی وی دنیای بلندتر بکێ. یا ربی تو تەقسیراتێ وی ناکێ عەفو بکێ. یا ربی تو بڕەحما خۆ پێرە بکێ. یا ربی تو بجەنەتا خۆی مکافات بکێ. و مەژی دپەی وی ناکێدا ئەو عەشق و کەیفاویە کو بخزمەتا ئیسلامی بە عەشق و کەیف دکرد. یا ربی تو وێ عەشق و کەیفا خزمەتا ئیسلامی بنەسیبێ مەژی بکێ. بەدڕیاویدا بوێ هەیەجانێ بدێ مەشاندن. خدای تعالی ژ حەمیە ڕازی بێ.